باقاعده هو آ ڇا چئبو آ وا سني ليون. سائين هي جيڪو پويان. هلا اجا الزعيم العظيم على دين مذفقر. سائين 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 السلام عليڪم. وعليڪم السلام بابا. سائين ڪاڏي ٿا وڃو؟ سائين گڏهه جي سواري ٿا ڪرڻ وڃون اڄ. اڇا هي گڏهه وارا. لوڪل ماڻهو جيڪي آهن اهي مرسڊيز جي گاڏين جي اسڪوٽرن جي ٽرڪن جي سواري ڪندا آهن، مزو آهي گڏهه جي سواري ۾. چلو سائين اچو ته اڄ تائين کي گڏهه جي سواري ڪري ڏيکاريندم مان. ٺيڪ آ سائين. اڄ مان ڪري ٿو ڏيکاريان. اچو اچو اچو. ها سائين. صحيح صحيح. اڄ ڪيون ٿا ڏسجو ڀرجو. ها. سائين اٿ پٽ. پٽ هل. سائين معنيٰ هتان جو پٽ آ. نه بابا هي گڏهه آ. الائي چئو ڇو ٿا اٿ پٽ. هل بابا هل. سائين توهان کان گڏهه نٿو هلي ڇا؟ سائين گڏهه ڪيئن هلندو بابا؟ يار مان پهريون ماڻهو ٿو ڏسان جيڪو گڏهه کي ڌڪا ٿو ڏئي. سائين هاڻي ڏسجو گڏهه ڏسجو ڪيئن ٿو هلايان مان. هل پٽ هل. اچو سائين اچو اچو. اوڏي ٿا اچون. هلو هلو اسان به چڙهون نه. سائين بيهاريو ته چڙهون. ڏسو سائين هي وي آء پي ڊرفٽنگ ڪندو اٿو. هل پٽ. هي وي آء پي ڊرفٽنگ ڪندو اٿو. هي باقاعده هو آ ڇا چئبو آ وا سني ليون. سائين هي جيڪو پويان ويٺو آهي اسان جو ڪيميرا مين ته اسان جا وڊيوز ڀريندو آ. اڳيان ڏسو اڳيان. اڳيان اڳيان هي گڏهه وارو آ. سائين مان بيٺو آهيان هي سائين جو وڊيو سائين گڏهه هلائي ٿو هي گڏهه هي ٻيو گڏهه او مطلب منهنجو مطلب سمند. سائين بابا هتي ايڪسيڊنٽ به ڪيو اٿو گڏهه جو. ابا توهان ڏسي سگهو ٿا مان هاڻي گڏهه کي بيهاريان ٿو. او سائين هن جاء تي ايڪسيڊنٽ ڪيو اٿو بابا او هتي. ڇڏ ڀا تون نه ڳالهاء ايڏو. سائين هاڻي بس گڏهه کي بيهاريون ٿا. هاڻي هي اٿو سائين. سائين توهان کي ڪيئن لڳو معنيٰ گڏهه جي سواري ڪري ڪيئن لڳو؟ مانجي ايڪسپيرينس وٺو ته گڏهه جي سواري ڪيو مرسڊيز کي ڇڏيو. اڇا. ها سائين بند ڪيو بس. صحيح سائين ٺيڪ آ.